بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ ساݙا دل ٻہوں خوش ہے پیا، اساں دریا دی کندھی تے ٻیٹھے ہیں، ساݙا دل بہاراں چ ہے۔ اللہ پاک دا لکھ حمد ہے، کیونکہ چھوٹی تھوڑی بارش آندی پئی ہے، تاں سارے جیڑھے دوست بھرا ہن، اڄ فصلاں دی ݙیہاڑی ہن، یعنی کہ انہاں کوں اساں کٹھا کیتا ہے، کٹھا کر کے ہک ویڈیو the plan کیتا سے۔ تاں شروعات کریندے ہیں ملک صابر کولوں، ݙیکھاں صابر ساݙے دل نوں کیویں خوش کریندے۔ سر جی، غریب لوک ہیں، محنتاں کریندے ہیں، دشمن دار لوک ہیں، ساݙے دل چ آیا ٻیٹھے، پلٹ کر دیکھ اے ظالم، تمنا ہم بھی رکھتے ہیں۔ اگر تو سنگ مرمر ہے تو پتھر ہم بھی رکھتے ہیں۔ تیݙے در تے ݙے کے صدا ٹرے ویسوں، اکھیں کولوں ہنجوں وہا ٹرے ویسوں۔ فقط تیݙے ݙیکھݨ دے طالب فرید، توں اپݨا چہرہ ݙکھا ٹرے ویسوں۔ واہ، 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 کیا بات۔ اے ہن ملک ثقلین، ݙیکھاں ثقلین ہوری اپݨا شعر بیان کریسن۔ توں نہیں پکڑیا تاں کوئی ݙر نہیں، تیں وانگوں ڈھیر نہیں پکڑے۔ اساں وقت دے مارے لوک ہاسے، ساکوں شام سویر نہیں پکڑے۔ تیں بغض رکھے تاں کوئی ݙر نہیں، کوئی بغض بغیر نہیں پکڑے۔ ساکوں فرید پندھ کیا پکڑن ہا، ساکوں اپݨے پیر نہیں پکڑے۔ آخری، اے جناب ملک عدنان۔ ہک چوک تے ٻاہندے ہک بابا، میکوں آہدے پیار بازاری اے۔ میں آکھے آکھ نہیں بابا، میݙا یار اے گھاٹی یاری اے۔ او آہدے پترا پاڳل ہیں، اے صرف وقت گزاری اے۔ جݙاں چھوڑیس عبرت سدھ پئی، میݙی عشق توں توبہ زاری اے۔ زندگی دی خیر ہوئی۔ خیر ہوئی۔ اے ملک مبشر۔ چا پستول تے پا گولی، میݙے سینے ٹھا پھا لا ݙے۔ غیر معلوم جیکر ترس نہ آوے، یا کفن پوا یا بھا لا ݙے۔ خیر ہوئی۔ آخری، اے جی ملک حسنین۔ راتیں چوری تھئی، میݙا دل چا ڳئے، اے پیرا تیݙے در توݨی، یا پیرا کڈھ یا دل چا ݙے، اے ڳالھ نہ آوے شر توݨی۔ توں چپ چاپ اچ فیصلہ کر گھن توں، آواں کٹھ نہ کر تیݙے در توݨی۔ دل کعبہ ہے میݙا واپس ݙے، تیݙا ہے احسان قبر تاݨی۔ آخری ملک باقر حسین ہے۔ جذبے جواں ہیں جنون اچ ودے ہیں، محبت دی قاعدے قانون اچ ودے ہیں۔ کوئی خوف کائنی بچدا، علی دے مریداں سکون اچ ودے ہیں۔ خیر ہوئی۔